دے حکومت نہ دا غشتنا کی چہ دا دے میش ملگری پا زر نہ زر خلوص کو او نر چہ کم پا وزیرستان شے دا سے دا مکاو شی او آرمی روشی پا عام خالق بند تشدود کو دے دا غی پا بارک شے چہ آغا دا نکو او چہ کم لینڈ مائنز دی پا آغا بند دا دیکھ دے پا زر نہ زر چار لیا روکو چہ دے میش مشرون او زوانون نور نہ زیا کی جی او یوا ہفتہ میش ڈیڈ لائن ویر کا وچتار در عارف دے خلوص کی او پورتا تشدود نکو او لینڈ مائن صفا کو کدیا و نکڑل دا مطالبے نو مانلے نو میشو بیا دا ٹانک شے ایف سی گراؤنڈ ٹانک کا چارے مرشے میشو یوا درنا ویر کا وی